نيضة قلبالة في وسائل التواصل الاجتماعي بسبب ستوري حطاتو مشجعة جزائرية كتقارن بين المعيشة ما بين الجزائر وكوت ديفوار. يا حسرة على الجزائر ويا حسرة على باقي دول افريقيا. يا تحية الجزائر، نحمدو ربي اللي عندنا بلاد كيما الجزائر. نحمدو حنا نورمالمون على بالكم وين رانا حنا نورمالمون الجزائر موجودة في الخريطة بين البرتغال واسبانيا، باسكو هنا عايشين واحد المعيشة. وكون وريت لكم انا سجلت لا فيديو في الليل كي كنت بين في لاكار، يا ودي العصر الحجري وقليل والله العظيم. وكان جا عندي حكم صغير هكذا برك شويه، عندي البوفار اقسم بالله العظيم غير نبعث المواطن الجزائري. المره اللي فاتت قلت لكم في الكاميرون الاخر. المهم تجي تشوف برك الكوت ديفوار هذه في ابيجان. دي موا سي ليكيب دو كاميرون كي ايسي شي فو. يا حسره. Vous avez bien écouté, si j'avais la possibilité de déplacer l'Algérie pour amener entre l'Espagne et le Portugal, j'allais le faire. Mais je ne sais pas pourquoi vous êtes toujours là, madame. Vous pouvez prendre votre pays, vous ramener entre l'Espagne et le Portugal, vous restez là-bas. Si vous n'êtes pas content de vivre dans la misère en Afrique, mais vous quittez le continent africain. Je ne comprends pas pourquoi en 2024, il y a des gens qui tiennent des propos bizarres dans les têtes. On a dit la CAN est censée rassembler tous les Africains. Vous venez dans les pays des gens et vous les critiquez. Vous dites qu'ils vivent dans la misère et vous parlez mal de ces pays. Mais je ne comprends pas en fait. Il y a des gens, si vous n'êtes pas content, prenez le pays et vous vous déplacez. Si vous ne voulez pas participer à la CAN, mais quittez la CAN. وسيادنا زادوكم بلو جزائريين اخرين حطوا فيديو كيضحكوا على القهوة ديال كوت ديفوار حيتاش كيديروها في البلاصه. في افريقيا القهوه يعطوها لك في وسط الساشي. عمرنا القهوه الحمال ديك خاصنا كاس قهوه ديروا لك بهذاك الكاس اللي مجخلط مخلط. شوف كيفاش كيستفزوا مسكين. قريت حاجه هذه الموز قريت هذه تعطيك قهوه في وسط زازا. قال لك نورمال موالف. الكاس هذا ما كامل تعمل دبليو سي. هذاكم هذا الكاس تعملوا بالدبليو سي هذا. صح هذه قهوه ولا الماء ولا واش راح دير؟ كافي توبه هذه فيها الشيء وكما اجمل القهوه تاعها ويسمها قهوه تاع. هذه قهوه عجيبه غريبه الحاجه. واو سي لا بروميير كافي. C'est le café traditionnel de Côte d'Ivoire? Oui. Alors c'est quoi? Canal bas, avec citron, avec nanaé, il y a tout dedans. Abidjan, c'est doux, il y a tout à manger ici. Merci alors. Il y a maison pour dormir, il y a café.